اها رنجش انهي وقت انهي کي ختم ڪرڻو پوندو ته جيئن پاڻ سڀ کان بهتر چڱو مستقبل جو فيصلو ڪرڻ لاء پنهنجي اميدوار کي ڀرپور طريقي سان ڪامياب ڪرڻو. اليڪشن هر پنجين سال هوندي آهي ۽ توهان کي پنجن سالن لاء پنهنجو منتخب ڪرڻو پوندو نمائندو. اهو نمائندي ۾ توهان جي اميد به هوندي آهي ۽ توهان جي تعلقي ۾ توهان جي تڪ ۾ هڪڙو بهتر ڪردار ادا ڪرڻو پوندو آهي ته جيئن توهان جي ۽ توهان جي اميدوار جي اڳتي اچڻ واري اليڪشن ۾ به هڪڙي چڱي پاڻ ۾ سنگت به هجي، ڀائپي به هجي ۽ تعلقات به بهتر هجن. ته هاڻي اميدوار اسان ڪوشش ڪيون ٿا ته مٽائي توهان کي اسماعيل شاهه ڏينداسين پر ڳالهه اها آهي ته اميدوار هر ڪو پاڻ سمجهندو آهي جيستائين بورڊ جو فيصلو نٿو ٿئي پر مان يقين سان چوان ٿو ته منهنجو ڪو اهڙو ارادو ڪونه هيو ته ڪنهن کي رنج ڪيان يا ڪجهه ڪيان پر مسئلو ڪٿي ٿو اچي بيهي ته نيشنل اسيمبلي تي مان ٿو بيهان ۽ هتي هيٺين ننڍي ايم پي واري سيٽ تي جي مان پنهنجي پٽ کي بيهاريان ته اهو توهان لاء به ڪارآمد ٿيندو، مون لاء به فائديمند ٿيندو. انهي ۾ مٿي جي مان ٿو سنڀاليان ڪامياب الله ڪري ٿيون ٻئي ته هيٺ هو توهان وٽ اچي ضرور حاضري به ڏيندو ۽ توهان جي ڏک سک ۾ ساٿي به ٿيندو. اهڙو منصوبو ٿي وڃي ته جنهن ۾ توهان کي تڪليف به گهٽ ٿئي ۽ جيڪي به هتان جا معزز آهن سڀ قابل احترام معزز آهيو پر توهان کي تڪليف به گهٽ ٿئي ته ڪنهن قسم سان به اهو توهان نه چئي سگهجو ته بروقت اسان کي جيڪي ضرورت هئي ان حمايت کي توهان جي اسان حاصل نه ڪري سگهياسين ته جائز بنيادي حق انهن جو تحفظ اسان کي ڪرڻو آهي ۽ باقي الله تعالي جي طرفان جيڪو لکيل آهي اهو ٽري نٿو سگهي ته مان دعاگو آهيان ته توهان اسان جيئن بيٺا آهيون ائين بيٺا هجون جيستائين حياتي آهي. ننڍيون سنهيون غلطيون هر ماڻهو ڪندو آهي پر درگذر به ڪرڻ کپي ۽ درگذر جي نه به ڪندؤ تڏهن به واسطو نٿو ڇڪي سگهي. سو واسطو راستو اهو ضرور رهندو ۽ خاص طور تي فقير سائين ٻيا معزز جيڪي به اسان جا برادري جا هتي چڱا مڙس آهن انهن سڀني جو مان ٿورائتو آهيان ته انهن هميشه حمايت ڪئي آهي مدد ڪئي آهي ۽ آئنده به اها ئي حمايت ۽ مدد برقرار رکندا ۽ ڀرپور طريقي سان پنهنجو اظهار ڪندا راء جو. اهو مختصر مان هاڻي چوندس ڇو ته جڏهن ٽڪيٽون ٿي وينديون ته پوء باقاعده توهان جي ڳوٺن ۾ يونين ڪائونسلن ۾ ۽ تعلقي ۾ پروگرام ٿيندا انهن پروگرامن کان پوء اليڪشن ٿيندو ۽ انشاء الله اليڪشن ۾ توهان پنهنجو ڪردار ادا ڪندو پوء توهان جو منتخب نمائندو اهو پنهنجو ڪردار ادا ڪندو. توهان سڀني دوستن جي معززن جي نيڪ بختن جي وڏي مهرباني. الله توهان کي آباد رکي خوش رکي مستقبل انشاء الله توهان جو ئي آهي ۽ بهتر مستقبل توهان جي ٻارن لاء جي ڪرڻو آهي ته گڏجي ٻانهن ٻيلي ٿيون ۽ گڏ هر وک وڌايون جنهن ۾ ڪاميابي ئي ڪاميابي هجي توهان جي وڏي مهرباني پاڪستان زنده باد توهان سڀ به زنده باد الله حافظ.